السلام علیکم دوستان شروع لیب سترگا پسترگا رالو سترگا پسترگا مسافر خیر اسای روانگه پا طریقه شو و تاریخ تنن 30/10/2020 و مسافر چی کم نه مسافر موشتا تیارم شو سمان را خواست و سابیر پکی سرادی بایی تابیرا و بلا محمد حسین دا او گورا دیرا ورد ویشتے گنده سرویس شاید او دشه یا ورو گورا خیر دیرا ورد ریلیکسنگ انداز گئی کهو که گاڑی خیر سے سلور والا دیرا ورانی شو آدا چی کم نه مجا پا کم گاڑی کرا گلیو پا کم گاڑی کرا گلیو حسین حجی صاحب گوڑے دے حسین اور کچھ نہیں کچھ نہیں میں حسین حجی صاحب آیا کچھ نہیں پیجا نمبر اور تو شاپ کو 133 133 وہ کنا 133 وہ کنا او پڑے ٹائم کے ایوزا سامان نہ خلا گنا وہ سب زغلات شو دوستانو دے مریضانو اے دپ ترو گرا بھائی اے دے مریضانو شام میرا استر ہے جتے کہ دے بے گناہ واچو Anwar da Marizano sida Vilchera No dai chade che te na uisu cha gari pa gor go boroshi No bas program shuru da Islamabad airport te o vine o pa de time ke eso kom na sta de ya la pa age ke de bajidi o de bajidi se reze de bajidi ارے دے دوے بجے دی راغل ہسم میں دو لوستے دو لوستے دیکھنا کی ہن دکھ لوس واچو نہ نہ دوی کی بعد نہیں تو کرے او دا بلا شتا نے پرے جے پتہ دی کی پلوس کے روخرو بس دا چل لے حالت وے پاگے کے ورا چو کی اے دلتا نہ بل لو تی دو بستا نج دو میلی ون ورا جے انا بل لو تیل کا ہاں بس دو چی کنی مش پروگرام دیکھو بھائی ایو یو بیک برا آلو برا آلو کنا دا خود تا چی پرسی مش تا کنا نیکو اس تا نیک تے چی دو شہر آلو نا یو یو برا آلو غم مکا انورا حالا گا دا گورا مش گپ شپ پی واسه نا چی تازی شیری سوانے مش گپ شپ کیو مخلوق چی کنی مخلوق اس رو رو را گونڈی جی موش پر ایئرپورٹ اینڈنگ کو او پدے ٹائم لکا لینڈ کو برا کو جی کنا اینڈ مقصد دا چور نہ وزو نو دا انٹرنیشنل ایئرپورٹ تا دوستانو تو اس تا مزید تو اس بولی دلی او بعد ٹائم کدا موش پر کے بعد ٹائم کے گپ شپ ویل چش پا دا نو مٹولا تیرا کا پر ایئرپورٹ کے متیرا کا اگے گا پ بھائی مے تر پٹولو تا دوا سلام کو او جی سپیشل ویرلو تے دار والے ڈبل دے راس کام نہ بس آ رہا ہاں پدے ٹائم کی جی کم نے اس پا گئی آگ اسی رو کھن ویرا آے آگ اسی کوشتا کنا آ وان دی سٹی سے وی لو نا وان ور ران شپ مکھ کی خبر پکی گا بس تر راون چھ سب اس وی ہو بس اے دی پیرے ہوتے دے پر اے اگم مزا و دے ملک ملک خود دے مزا دے ملک تل مزا کی کچھ بس روسی بہت ہے کنا خوب وارث میں خوب بار بار خال گو دی چے روشے روتلن ہے آسان ہے دا خوتلن ہے گرونا دا وزالا دے دا آسان ہے کی وہ مسافری ویرا چے بھی کلا دل تا جے بس بندہ پا خوش اخلاقے کم یران دوستانی پا خوش اخلاقے وقت تیر کی نیاگے ناغے وادش چیتا نسی و بزای چل جدا مجھے ایئرپورٹ کی رون انٹرنیشنل کی دا گاڑی ملوڑ دی وجے گم دے مانا مخ کے از مرا روان دے پوش وی وا بل نہ مڑ دا ریڑے جے گم دا بے میرا نو اخ کدا نہ اینا نہ مخری نہ دے ریڑی کنا تی اوروچو دے دی نو اوروچو دیکھو اوروچو کی بڑا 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 وے لومینے نہ مخ دا سی دا گام ما کو زیرا نام پردا پردا سور دے پردا پسور کے ار شکران دی نو تے گپ والا ایو دا اس پوزا پر دی کا ور کم پردا ایو دل دے چالو نہ میرا پردا دے پ خوشے مو دم او او
Rosa, rosa, rosa. Belkul, sar pastar. Tarbuz jo khoyam je mahke pase. Dada uskita da. Zashi ro raza ro rama pase shaba. Oh, pamakhe stop lage de. Oh, az mara pe ra. Pakum ile har da galat ronam kase ro. Odo je kum international airport te. Anwar mal garo da se. اللہ پا خیر کی ریات ورسا پروردگار میں بیعت آسے پا خوشے اور اولا پوشے جدو ایک دی وطن مین محبات تے آخری آری موسیٰ پارزے کا شاک پل خور آخ پل ابھی اسی دا مجھ و روانی وہ دا چکم نے انٹرنیشنل ایرپورٹ ہم نے بھائی تیسے بھائی زنی بھائی زنی مجھے اور تو نہیں دی لیجیے.